علیکم دوستو، کیویں حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں اڄ شام مستانے آیا وداں تے میں ایویں دربار دے اندر وڑاں تے میکوں ہک کبوتر زخمی حالت وچ نظر آئے۔ تے میں آکھیا بھئی دوستاں کول پچھداں بھئی ایکوں کیا مسئلہ ہوندا ہے، اے کیوں اتنی ڳچی ہیٹھاں سٹی پئی ہے؟ تے آؤ اللہ تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیکھو اگر کہیں بندے کوں، کہیں ساݙے دوست کوں سمجھ لڳدی ہے تاں ݙسو، ایکوں کجھ کروں جلدی جلدی تے ایندی کوئی طبیعت ٹھیک تھیوے۔ جی دوستو، ݙیہدے پئے وے کبوتر پیا تھیا۔ جس ٹائم میں اتھاں آیا، ایندی حالت ایویں خراب ہئی، اکھیں وی نوٹیندا پیا ہئی۔ پتہ نہیں کیا شے کوں۔ اے ݙیہدے پئے وے، اے اکھیں، انوں والی اکھ ہی نٹی دی ہے، صرف ہک اکھ چلدی پئی ہے۔ تے کہیں دوست کوں اگر پتہ لڳدا ہے تاں جلدی ݙسو، ایندا کوئی کروں۔ میں تاں لڳدا ایویں کہ جیویں ساݙیاں ککڑیاں کوں بیماری لڳی ہے نا، تے ساریاں لڳیاں ڳئیاں، شاید ایکوں وی اوہا بیماری نہیں تاں۔ تے یا وتی کوں کشے کھاوݨ دی کوشش کیتی ہے۔ ݙیہدے پئے وے، ہک اکھ ایندی خراب ہے۔ یا تاں ایکوں گرمی ہے۔ میکوں ایویں لڳدا پئے کہ ساݙے چھوٹے چھوٹے ٻچے ہن، انہاں نال وی ایہا حالت بݨی ہے۔ او وی ٻہوں زیادہ اکھیں نوٹیندے ہن، بیمار تھیندے تھیندے سارے ٹر ڳئے۔ ایندی تاں کجھ اکھ بھل ہی ڳئی ہے۔ میکوں لڳدا یا تاں ایکوں تہاکوں پتہ لڳدا ہے، کہیں دوست کوں اگر سمجھ آندی ہے تاں جلدی ݙسو۔ ایکوں میں تاں کہیں سائیڈ تے رکھیندے ہیں تاکہ کوئی ٻلی شلی نہ کھا ونڄے۔ کیا خیال ہے، پاݨی کوں پلاؤ نا چا۔ اے ہݨ ایکوں پاݨی پلیندے ہیں، ݙیکھو اللہ کریسی ایندی طبیعت کوئی ٹھیک تھی آسی۔ پاݨی تاں پیندا پیا۔ پاݨی ایندے اڳوں رکھ چھوڑے۔ بس اے ہݨ اتھیں ٻیٹھا رہسی۔ تے اللہ کریسی اے ٹھیک تھی آسی۔ میں وت ایندے کیتے کوئی پیناڈول گھدی آواں۔